لہتے مزنیں گناہ۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا ولا يبع بعضكم على بيع بعض وكونوا عباد الله إخوانا. المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره، التقوى ها هنا، ويشير إلى صدره ثلاث مرات. بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم، كل المسلم على المسلم حرام، دمه وماله وعرضه. واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، حسد، زہر مورت، نہاد ءَ وسرا بولی مدیت و برز مکنت، وت مہ وتا کینگ مدارت، زہر مبت، وتی برات ءِ سودا ءِ سرا سودا مجنت و اللہ ءِ بندہ و برات بے۔ مسلمان مسلمانے ءِ برات ایں، آئی سرا ظلم مکنت، مصیبت ءَ یلہ مکنت یا بے عزت مکنت، آئی ءَ کم ملیکیت، تقوی و اللہ پاک ءِ ترس ادا بی۔ واجہ ءَ سے رندا وتی دلبند ءَ اشارہ کت و گوشتے، مردماں اے گندگی وت بس انت کہ مسلمانیں برات ءَ کم لیکیت۔ مسلمان ءِ ہون، آئی ءِ مال و عزت سجیں حرام انت۔ رواہ مسلم۔